رسول الله يا رسول الله يا حبيب يا حبيب يا النبي صلوا عليه صلوات الله عليه النبي صلوا عليه صلوات الله عليه ويناب الغايه كل من صلى عليه صلى عليه أن رب العالمين وجب صلى عليه شجر سلم عليه من لقول شق القمر وحجر سلم عليه पंजतन का गदा इस घराने का जब से मैं नौकर हुआ इस घराने का जब से मैं नौकर हुआ सबसे अच्छी मेरी नौकरी हो गई क्या बात रजा उस चरण स्थान गर्व की क्या बात रजा الحسن ثم الحسين النبي ريحانتين فاطمة قرة عين فاطمة قرة عين جدهم صلوا عليه النبي صلوا وينال البركات كل من صلى عليه